مطلب جي دنيا، مطلب جي دنيا، مطلب جي ياري ٿو پان. انسانن مان انسانيت ئي موڪلائي وئي. ڪنري ٿاڻي جي حد هاڪڙو ڍوري جي موري لڳ نامعلوم ماڻهن بي زبان جانور اٺ جون چارئي ٽنگون ڪٽي اٺ کي روڊ تي اڇلائي ويا. ناظرين ڏک جي خبر توهان کي ڏيندا هلون ڪنري ٿاڻي جي حد هاڪڙو ڍوري جي موري لڳ نامعلوم ماڻهو بي زبان جانور اٺ جون چارئي ٽنگون ڪٽي روڊ تي اڇلائي ويا. انسان مان انسانيت ئي موڪلائي وئي. ڪنري ٿاڻي جي حد آڪڙو ڍوري ۾ ڍوري جي موري لڳ نامعلوم ماڻهو بي زبان جانور اٺ جون چارئي ٽنگون ڪٽي اٺ کي روڊ هي تي ڇا اڇلائي ويا. ڇا ٿيو واقعو ڪيئن آيو پيش. ادا هي اٺيون آهن منهنجون چاليهه پنجيتاليهه جي. هي پاري ويون الاندي ٻيون اٺيون شام جو وري واپس وري آيون ۽ هي پويان اڪيلي رهجي وئي هلي. پوء الله عالم اتان ڪنهن ڊوڙائي، ڪنهن ڪتي اچي ڪيرائي، ڪنهن ماري، ٽنگيون وڍي ويا آهن، هاڻ خبر ڪا به ڪونهي، اڃا شڪ شبهو ڪنهن تي ڪونهي، پڇا ڳاڇا ڪريون ته ڏسون ٿا ڇا ٿو. پوليس آئي؟ پوليس آئي. اڇا جي ها. پوء توهان جو نالو؟ رشيد. اڇا. ذات ڪپري مور جنگو. هي هي خبر توهان کي ڪڏهن پئي؟ خبر اسان کي صبح جو سوير هتي پئي، هتي ٽنگ وٺي آيا؟ ٽنگيون هتي ئي وڍي آيا. ها. جي ها. اسان صبح جو پڪي تي اچي ڏٺي هتي. هتي پڪي تي اتي ئي مور اهي ٽنگيون وڍندو ڏٺيون. اڇا. اسان کي ڪنهن مير يارن ٻڌايو ڪمدارن ته سٺو ويلي ٽنگيون وڍيون پيون اسان کي ڏٺي ته ٽنگيون وڍيون.